هي ڏسو هي پراڻي وقت جو قبرستان آهي ٺيڪ آهي. هن ۾ ڪيئي به ذاتيون آهن، ڪنڀار آهن، ٺڪور آهن، سوٽار آهن، ميگهاڙ آهن، ڀيل آهن، ڪولهي آهن، معنيٰ سڀ گڏيل اسان جو مڪان آهي ٺيڪ آهي پراڻو آهي. جي انور ادا توهان اسان کي انهي قبرستان جي حوالي سان ٻڌايو هي پاسي ۾ هي دڙي جي ڀٽ جي پاسي ۾ هي ترائي جي مٿين پاسي هي جيڪي قبرون جام ڏسجن پيون قبرستان انهي جي حوالي سان ٿورو ناظرين کي ٻڌايو. هي قبرستان آهي اسان جو جيڪو گڏيل قبرستان آهي ٺيڪ آهي هندو گڏيل قبرستان ڪيئن مطلب؟ معنيٰ هندو مسلمان جو گڏيل قبرستان آهي راڻا صاحب جي ترائي جي ڀر ۾ اهو آهي اهو واحد اهو قبرستان آهي جيڪو. هتي هي مطلب هندو ۽ مسلم جو گڏيل قبرستان آهي. گڏيل قبرستان آهي هتي ذاتيون آهن هو پاسي ۾ پيا آهن ۽ ڪنڀار آهن ٺيڪ آهن هي ڏسو اڇا هو پريان هو ڪنڀار هي ڪنڀار آهن ها ۽ هي سوٽار آهن ۽ هو پاسي ۾ ٺڪور آهن هو ميگهواڙ آهن ڏسو اوهين پاڻ ڏسو پيا نه گڏيل آهي ڪونه پر هي جيڪو قبرستان آهي ايترو معنيٰ نڪو هندستان ۾ ٿيندو آهي نڪو پاڪستان ۾ اهڙو قبرستان نڪو سنڌ صوبي ۾ پوري ۾ ٺيڪ آهي. اهو واحد مطلب پنهنجي انهي ٿر ضلعي ۾ آهي. ٿر ضلعي ۾ اهو هڪڙو واحد قبرستان منهنجي نظر ۾ ٺيڪ آهي اهو قبرستان آهي ٺيڪ آهي هندو مسلم اسين گڏ آهيون ۽ فساد پکيڙڻ يا تعصب رکڻ اهي اسان اهي اسان سسٽم ئي ڪونهي ٺيڪ آهي نه معنيٰ اڄ ڏسو ڀائي ٿي ويٺا آهيو ڀاء ٿي ويٺا آهيو اڄ ڏسو معنيٰ هندو مسلمان کي کائي پيو ٺيڪ آهي مسلمان هندو کي کائي پيو پر اسان ڏسو اڃا تائين معنيٰ هي گڏيل قبرستان ڪير به اعتراض ڪونه ٿو ڪري ٺيڪ آهي ڇو هتي امير رکي ويٺا آهيو ڇو هو رکي اسان نڪو اسان جو اعتراض نڪو هنن جو. اڇا هتي هڪڙو مطلب ڪنڀارن جو آهي. ها. ٻيو. ٻيو سوٽاڙ آهن. سوٽاڙ آهن. ۽ ٽيو ٺڪور آهن. ٺڪور آهن. ٺڪور ته آڳاٽا هئا. ها ٺڪور آهي 71 کان اڳ ۾ معني يڪا اڳ ۾ ويٺا آهن ٺيڪ آهي نه هي مڪان به آڳاٽو آهي نه. اڇا مڪان به پراڻو آهي. پراڻو آهي ها. ۽ ٻيو ميگهاڙ آهن. ميگهواڙ آهن. ها ميگهواڙن جو قبرستان. ميگهواڙ قبرستان. هي پورو معني هي پاڙو جيڪو دڙو آهي نه هي ڪاڇي ڀيٽ ڏسجي ٿي ٺيڪ آهي. جي جي جي. هي پورو معني اسين ٺڪور به گڏ هوندا هئاسين ڪنڀار. سوٽاڙ به گڏ، ميگهواڙ به گڏ، معني چارئي ذاتون معني ڀاء ٿي رهندا هئاسين ٺيڪ آهي. اڇا ۽ اڄ ڏينهن تائين ڀاء ٿي رهيو اڄ ڏينهن تائين رهيو پيا ٺيڪ آهي نه. ٺڪور 71 ۾ ويا پويان جيڪو سامان هيو هو ڪنڀارن يا آکاڻي ميگهواڙن ۾ ڪنهن معني هنن کي هٿ ڪونه لاتو يا سوٽاڙ ڪنهن هن جو سامان معني ڪي به ٻني يا ڪنهن تي يا ڪي ٻاجهر ڀريا پيا هئا ٺيڪ آهي نه هن جو سون هو هنن جو پئسا هئا ٺيڪ آهي نه. ڪي پر ڪنڀار ڪنهن معنيٰ يا ڪي به ذات هنن جي سامان کي ڪونه هٿ لائي ها ڪنهن به هنن جي سامان کي هٿ ڪونه لاٿو ٺيڪ آهي نه ايتري معنيٰ اسان جي معنيٰ پاڻ ۾ ڀائيچاري هوندي هئي ها ٺيڪ آهي نه پر هو ويچارا ويا هليا هن جي قسمت ائين هئي ويا هليا اڄ تائين هجن ها ته ترا راڻا صاحب ترا جي هي حال ڪونه ٿين ها ٺڪر هجن ها هي حال ڪونه ٿين ها پر پويان به اسين رهيا آهيون سوٽاڙ هيڏانهن ويا ڪنڀار پنهنجي ۾ ميگهواڙ پنهنجي ۾. صحيح ڳالهه آهي ٺيڪ آهي پر اڳواڻي ڪرڻ ته محنت ڪرڻ سان سڀ مسئلو حل ٿي ويندو پر هي گهر ويٺا آهن ڪير معنيٰ نهاري ڪونه سماجي ڪم ۾. سنجيدگي سان ڪير معاملي کي وٺڻ لاء تيار ڪونهي. وٺڻ لاء تيار ڪونهي. صحيح ڳالهه آهي. اهو ته مطلب هڪڙو مثال ٿيو پنهنجو چون هتي چيلهار ٿا چيو پنهنجي ٿر ۾ سنڌ ۾ پاڪستان ۾ هندو مسلم جو هڪڙو گڏيل قبرستان. هي گڏيل قبرستان آهي واحد اهو آهي. واحد اهو آهي واحد اهو آهي. واحد اهو. واه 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 زبردست انور توهان زبردست اسان کي معلومات ڏني. عرض اهو آهي جو راڻا صاحب ترائي معني ڀر ۾ مڪان آهي ٺيڪ آهي نه. ها ترائي جي بلڪل ڀر ۾ آهي. ڀر ۾ مڪان آهي هتي پڪنڪ وارا اچن ٿا هو به اسان جي جڳهه هن جي قبرون جيڪي آهن بي بي حرمتي ٿئي ٿي سڀني جي معني هندو مسلمان سڀني جي ٺيڪ آهي نه ۽ ٻيو هي مال جيڪو مٿان هي ڀٽ کان هيٺ لهي وڃي پاڻي ڏانهن ٿو سڀ معني قبرن جي مٿان ان جي حساب سان اسان جي برسات ۾ به قبرن کي نقصان پهچي ٿو. برسات ۾ قبرن کي نقصان پهچي ٿو ٺيڪ آهي هي مسئلا آهن. سائين مطلب انهي کي چو ديواري ڏني توهان جو مطالبو آهي ته انهي قبرستان کي چو ديواري. اسان جو اهو مطالبو گڏجي ڪري مطالبو اهو آهي ٺيڪ آهي هي هتي جا M P A M N A آهن ٺيڪ آهي چيئرمين آهن جي سنڌ صوبو حڪومت آهي ٺيڪ آهي جي ڊي سي آهي هنن کي عرض اهو آهي ته اسان کي چو ديواري ڏني وڃي ٺيڪ آهي. ته اهو هڪ هندو ۽ مسلم جو گڏيل قبرستان آهي چوديواري اچي ويندي ته پوء سٺو ٿيندو نه؟ ته بهتر رهندو. مطلب صدين تائين جڳن تائين مطلب ماڻهو مثال ڏيندا. مثال قائم رهندو ٻيو معني جڳهيون وغيره اهو قبرستان ڊهي ڪونه سگهندو نه ٺيڪ آهي نه هنن جي بي حرمتي ڪونه ٿيندي ۽. صحيح صحيح ڳالهه آهي. سٺو جاء وغيره هيڏا وڏا بچندي ماڻهو. ها ظاهر ثابت سڀ پيا هوندا ٺيڪ آهي. ثابت ڪري پيا هوندا اهو توهان جو مطالبو جائز آهي اميد ڪيون ٿا ته. پر چو ديواري هجي نه پوء هي اسان جي جڳهه ٺاهڻ جي ضرورت ئي ڪونهي ٺيڪ آهي چو ديواري چاري پاسي هجي نه پر هي پوء ويچارو غريب آهي اسان جهڙو هو به ٺاهي نٿو سگهي ٺيڪ آهي اسان جا به ٺيڪ آهي اسان جا مائٽ هتي آهن نه پر اسين ٺاهي ڪونه ٿا سگهون پئسو ئي ڪونه آهي ٺيڪ آهي ڪنهن وٽ ويچاري وٽ آهي شاهوڪار هو به ٺاهي به ٿو سٺي ڳالهه آهي ٺيڪ آهي نه پر اسان جو مطالبو اهو آهي ته هي چو ديواري ڏني وڃي ٺيڪ آهي نه M P M N A يا سنڌ حڪومت کي يا ڊي سي کي عرض اسان جو اهو آهي ٺيڪ آهي. صحيح ڳالهه آهي صحيح ڳالهه آهي اهو توهان جو مطالبو جائز آهي ته قبرستان کي چو ديواري ملڻ گهرجي بس اسان به توهان سان گڏ آهيون انهي مطالبي ۾. جي هيلپ ڪرو سڀ ڪم ٿي ويندو. نمائندا آهن هتي M P M N A جيڪو آهن سينيٽر وغيره چيئرمين وغيره ڊي سي وغيره انهن کي به چئون ٿا ته مهرباني ڪيو هي انور ڪنڀار جو انور علي نيماڻي ڪنڀار جو مسئلو حل ڪيو وڃي هي قبرستان کي چو هي مسئلو جائز رڳو منهنجو هڪڙي جو مسئلو ڪونه آهي ٺيڪ آهي نه ٺيڪ آهي نه گڏيل مسئلو آهي. مهرباني مهرباني انور صاحب مهرباني.